سلام خبركم تخطاتلتنا خميتو علوم باركسنا الساعات الزيناتات حيزة متاكم الله مجمرتا كنا رست زينا بمغتل عزاز حال بحري استمرح الأخروسيا بأساس سراويت إيرترا تسنيو أو عسبن كبابئن باتحو سوماليا أمبسادر إثيوبيا سوكيكا كل تقنصلاتات دمه عطيا منغس إثيوبيا كاب حلف زي مهارتن كو يخبل نتقراي وقسن كالوتن زوبل زيناتات حيزنا متيناكم لنا سناي مكتتال بمقتل عزاز حيل بحري استمر حل أخروسيا بأساس سراويت إيرترا تسنيو بعسبن كبابئن باتحو بمقتل عزاز حيل بحري استمر حل أخروسيا بأساس سراويت إيرترا تسنيو بعسبن كبابئن دسيتات حليب نخرة حارات حسمة دسين كومون همارساتات قلببن بارش عسيلون زركب تكالات تحت أرسم باتحو بحلقات غلال استاف حالتات مكلخال إيرترا جنرال فيليبوس ولد يوهانسن لعلوت حلفت حالتات مكلخال إيرتران كومشنر بحال سبورتن أمبسادر زمد التخلة تسنيوم مقتل أدميرال فلاديمير كاستونوفن لأخن أبو بعسب أبزركب تكال مفرين تسجان أنجلابو حلب عدتا كايدوم اتوجد للأخاب عدتهم أقرب معرفة نفرت عسبنا بقرن زركب ودبن تكال مفراين مسجان جلابو حلب هاب عسب زركب كوربوريشن عسان مفراي بردن استفل ليو مفرع عساتات كمون أبوراسل زركب تكالات ساعات نفاس حويسو سند مسألة اعتداسيسو كالت تحت أرسخهم وندسيت ناخرة زيروم دم تعذبهم كلت يوم مجنات في الله قبل معت مسارة المعت عسى أبعدي تيعون كالت كبوتاتاتن نايم تحبار عدلاتون دهسيسوم أملو اتعدت بأولات حيل بحري ناتل أخزر زر مجلسات مهب بزعب قصالن وتنم بروجكتات ردي توعبهم عدت العلواي الأخ حيل بحر روسيا أكل نايتام منغو خلتين هاكرات زكاد زلو سر نايم مخار مدرخي بتوسخي بوليس رئيس مركز إيرترا زر رجاجة تكال الرجالابو أب حلب بوليسي منغستي إيرترا أب رئيس مركز زأمنيم تزلات تقرص بحفظ أم أزم رح برسب كخصوص كسر سلاينا هابوني بل هاوني هبه يقبر كواس تبهلا مسارات زي كله أب إيرترا زهنس كتابان وحبران تكالات بوشتا عقم غمز فريو كجبر سانيحو أبدا سيتحلب سبادو باقع بحريق المربع زمن استدخلت تكال الرجالابون حدا خابئيو بولكن بمنغستن زوننا زمناويانن ياتاويانن عبيتن أشن جلابوخا أبتبو تايتس إجانان ممحياش يقبر لنن اللهم موسكو قدامي صحفي امباسي إيرترا تو ميكيل حاغوس مسبه سلطان روسيا تميايتو قدامي صحفي امباسي هاجر إيرترا فدريشن روسيا اتو ميكيل حاغوس تمالي مزابون بروا حديث كوميتي قطبا متحقاس هاجرات افريكا وي افروكوم مستر إيغور مولروز اب كتما موسكو ترخيب 5 زراربه تفليتو كريتياتو مغنات بزعبات منغستات إيرتران روسيان امداي قطبا متحقاس بزعبا بصيحمو زلو درجه حسابنا حساب تلواويطوم ميكيل حاغوس حدا خابتما منغست إيرترا زلعل حلفنت توهيبهم نهزبهم من زغلغلو زلو وارسا ولدو كوينو اب غزي ورار ويانا بغنبار عسباب قدماي دفع تمديهم صلاتهم بالمو خاب زرغفو معتات ابالات كور 491 مخانو خا يفلت بتوسخي وجله بحر روسيا دمو موزيقاو كونسرت نهزب خمس قربتون تغليصلو وجله بحر روسيا باند تمالي ابشنا ماروما موزيقاو دراما نقدما تقريبا ابتسن سرعت مريت كوميشنر بحرين سبورتن امباسادر زمر تخلا كومون امباسادر فدريشن روسيا بيرتا مستر إيغور موزغو كالوت قدماتن ترخيبهم منبرهم تفليطلو وجله بحر روسيا كم مرأينا يزتقصني حونتاو موق زمدنا تمالي أسمرا مئتوا يفلت منغست إثيوبيا كاب حلف زي ممهارتن كو يخبل نتقراي وقيسو منغست إثيوبيا كاب وغن تقراي أمداو بتخبابتات كل محرز الرئيس زنبالتات نهزب تقراي نخال إبرس قيس ساتح يخبل لا تنكئو نسر أقلقلوت كوميونيكيشن منغستو لقساتولو أب وانو قداتا ملكيتو بحمس 4 ميازي أبسابو مقلتي كلا تمحارن تقراي نابزوات أطلوم كبابتات أبسومون بوغن تقراي الرئيس اللو زنبالة زي قبن نسمى معبرتيور هزتحسنيو إلو أزم نسترام مجلسيو زاكايد حزب تقراي نبداك ما يسقاي زأتو مخانو تهزاريبو نزل على حتوتاتن زقاتو متقاماتن بزتن للزبن أبكن مفتاح مريتنا بحيل خدمة لسينا زبلا كايدا كابز حلفة جيغا زي مهارمي ملكت كبل وزيخو قاليسو نتابزك زي سلام زستمع أرزل الحزب تقراي دمان أبكا لا يبرس قاين قال تعت عنك أتويو نتي أبتخللنا أبقربا بالتغبابتات نستفترة ساماد سلامون زداب زيزيو كبل وزيخو تزاريبو دكتور لقسا منغست فدرال مسارات من بريتوريا تقراي نامولو سلام كتملسن مسالات حزب تقراي كخبرون صنع دليت اللو سعرون يقبر اللو إلوم اتمنستر ترأيزو بلو زنبالين تاكم زخنا بنتصرقو على كوانتا زي تزاربا كابز حلف ورحلة كاتي جميرو أمورلاتات رايا من لوات تخصيص خايدو من بارمجن أيرسعن
ክልል ኣምሓራ ናይ ግባን ሕቶ ዘልዓሎም ዘሎ ከባቢታት ደቡብ ትግራይ ኩናት ትግራይ ድሕሪ ምውልዑ ኣብ ጎኒ ሰራዊት ምክልኻል ሃገር ተሰሊፎም ዝዋግኡ ሓይልታትን ምምሕዳርን ክልል ኣምሓራ ከም ዝተቆጻጸርዎ ይፍለጥ። ነዞም ከባቢታት ዘመሓድሩ ዘለው ሰብ መዚ ኣምሓራ ካብ ትግራይ መጺኦም ዝብልዎም ዕጡቃት ተኽሲ ከም ዝኸፈቱ ብተደጋጋሚ ክዛረቡ እዮም ቀኒዮም። ክልል ኣምሓራ ብዝሓለፈ ሰሙን ኣብ ዘውፅኦ መግለጺ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ካብ ዝነበረ ከባቢ ብምንቅስቓስ ቀበላታት ወረራ ራያ ኣላማጣ ብምሓዝ ቅትለት ፈጺሙ ክብል ከሲሱ ነይሩ። ሰብ መዚ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ግን ካብ ትግራይ ተበጊሶም መጥቃዕቲ ዝኸፈቱ ዕጡቃት ከም ዘየለው ብምግላጽ ነቲ ዝቐረበ ክሲ ነጺግዎ። ካብዚ ብተወሳኺ ካቢነ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ብመንግስቲ ክልል ኣምሓራ ዝግበር ዘሎ መሬት ትግራይ ኣብ ካርታ ግዝኣት ኣምሓራ ምስፋርን ኣካል ስርዓተ ትምህርቲ ጌርካ ምስትማርን ሓላፍነት ዝጎደሎ ነገር ምጻሕታር እዩ። ብኣጋ ኸእረምቲ ዘይተገይሩ ድማ ክልል ኣምሓራ ሓላፍነት ከም ዝስከም ኣጠንቂቑ ምንባሩ ይዝከር። ምምሕዳር ክልል ኣምሓራ ብወገኑ ንመጠንቀቕታት ካቢነ ታሪኻውን ወድዓውን ሓቅታት ዝኸዓደ ምትኹታኽ ክብል መልሲ ሂቡሉ እዩ። ሚኒስትሪ ኮሚዩኒኬሽን መንግስቲ ዶክተር ለገሰ ቱሉ ኣብ መግለጺኡ ወሰን ብሓይሊ ኸነኽብር ኢና ዝብል ኣካይዳ ካብ ዝሓለፈ ጌጋታት ዘይምምሃር ጥራይ ብምባል ኣብዚ ሰሙን ተፈጢሩ ዘሎ ፀገም ንግዝያዊ ምምሕዳር ትግራይ ከሲሱ። ኣብዚ ጉዳይ ካብ ፕሬዝደንት ግዝያዊ ምምሕዳር ትግራይ አቶ ጌታቸው ረዳን ቤት ጽሕፈት ርክብ ህዝብን መንግስትን ትግራይ መልሲ ንምርካብ ዝተገብረ ተደጋጋሚ ፈተነ ከም ዘይሰመረት ተገሊጹ። መንግስቲ ፌደራል ኣብዞም ከባቢታት ንዘሎ ምሳሓብ ንምፍታሕ ሰብ መዚ ትግራይን ኣምሓራን ዘከቡ ኮሚቴ ቆይሙ ዝርባት ይካየድ ከም ዘሎን ተመዛበልቲ ናብ መረበቶም ከም ዝምለሱን እኳ እንተገለጸ ክሳብ ሕጂ ብጭቡጥ እንታይ ተሰሪሑ ዝብል ግን ብንጹር ኣይቕምጥን ዘሎ። ሶማሊያ ኣምባሳደር ኢትዮጵያ ሱጊጋ ክልተ ቆንስላታት ድማ ኣጽያ። ሶማሊያ ትማሊ ንኣምባሳደር ኢትዮጵያ ኣብታ ሃገር ከም ሰጎገትን ኣብታ ሓውሲ ነጻ ርእሰ ምሕደራት ዝኾነት ፑንትላንድን ሶማሊላንድን ዝነበሩ ቆንስላታት ከም ዝዓፀወትን ተገሊጹ። እዚ ሕጂ ዝተወስደ ኣምባሳደር ናይ ሞስኮዋ ክስጉምቲ ብሰንኪ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሰዓበ ምውጣት ዝመጻ ምዃኑ ክልተ ሰብ መዚ ሶማሊያ ገሊጾም ክብል ሮይተርስ ጸብጺቡ። ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ወርሒ ጥሪ 2024 ዓ.ም 20 ኪሎ ሜትር ገማግም ባሕሪ ሶማሊላንድ ንምርካብ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ሰነድ ስምምዕ ከም ዝተፈራረመት ይዝከር። እታ ሶማሊያ ከም ግዛኣታት ተቆጽራ ሶማሊላንድ ካብ 1991 ዓ.ም ጀሚሩ ርእሰ ምሕዳር ኣውጃ ከም ዝጸንሐት ይፍለጥ። እንተኾነ ፕሬዚደንት ሶማሊያ ሐሰን ሼክ መሐሙድ ኢትዮጵያ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ዝገበረቶ ስምምዕ ዝነጽግ ሕጊ ፈሪሙ ኣጽዲቑ እዩ። ኣብቲ እዋን እቲ ፕሬዚደንት እቲ ሕጊ ሓድነትና ልዕላውነትናን ከምኡ ግዛኣታዊ ምሉእነትና ንምሕላው ኣገዳሲ ክብል ገሊጹ። ንሶማሊያ ብመግዛእቲ ዝተፈጥረት ሃገር ብምባል ሶማሊላንድ ኣህጉራዊ ስምምዓት ናይ ምፍራም ብጭቡጥን ሕጋዊ ስልጣን ዘለዋ ነጻ ሃገር ክብል ተዛሪቡ ዝነበረ ኣምባሳደር ኢትዮጵያ ኣብ ሶማሊያ ሙክታር መሐመድ ዋረ የቕሬታ ከም ዝሓተተሉ ይዝከር። ኣብቲ ማዕከናት ዜና ውሽጢ ሃገር ዝሃቦ ቃለ መሕተት ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ዲፕሎማስያዊ ዝምድና ክጎድእ ፈጺሙ ከም ዘይሓሰበ ገሊጹ ነይሩ። እቲ ኣምባሳደር የቕሬታ ምሕተቱ ነቲ ብዛዕባ ምስጓግ ዝነበረ ቅጽበታዊ ክፍተታት ኣህዲዎ ዝነበረ ይመስል። እንተኾነ ሶማሊያ ትማሊ ኣብ ዝወሰደቶ ስጉምቲ ወላውን ምክንያቱ እንተዘይተገልጸ ነቲ ኣምባሳደር ከም ዝሰገገቶ ጸብጻብ ሮይተርስ የመልክት። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓውሲ ርእሰ ምሕዳር ዝኾነት ግዛኣት ፑንትላንድ ኣብ መቃድሾን ዝርከብ ፌደራላዊ መንግስቲ ሶማሊያ ትህቦ ኣፍልጦ ከም ዝኸለት ኣብ መጀመርታ እዚ ሰሙን ምፍላጣ ይዝከር። ነዚ ስዒቡ ኢትዮጵያን ፑንትላንድን ድማ ኩሎ መዳያዊ ዝምድና ንምዕባይ ተሰማሚዐን። እዚ እቲ ምስ ርእሰ ምሕዳር ሶማሊላንድ ዝተገብረ ሰነድ ስምምዕ ፈጢሩ ዝጸንሐ ወጥሪ ከም ዘጋደዶ እውን ይግለጽ። መንግስቲ ሶማሊያ ትማሊ ኣብተን ሓውሲ ነጻ ርእሰ ምሕዳራት ዝኾና ፑንትላንድን ሶማሊላንድን ዝነበሩ ክልተ ቆንስላታት ከም ዝዓፀወ እውን ተሓቢሩ ኣሎ። ካቢነ ሚኒስትራት መንግስቲ ፑንትላንድ በቀዳም 30 መጋቢት 2024 ድሕሪ ዝገበርዎ ህጹጽ ኣኺባ እታ ብኸፊሉ ርእሰ ኣተመሓዳሪ ግዛኣት ኣብ ልዕሊ ትካላት መንግስቲ ፌደራል እምነት ስለዝሳነት እቲ ንፌደራል መንግስቲ ትህቦ ዝጸንሐት ኣፍልጦ ከተልዕል ከም ዝተወሰነት ገሊጻ። እዚ ውሳኔ ምሕዳር ፑንትላንድ ባይዶ መንግስቲ ሶማሊያ ኣብ ልዕሊ ቅዋምቲ ሃገር ኣካታዕ መስርሕ ንምምሕያሽ ድሕሪ ምውሳነ እዩ። ብቀዳም 30 መጋቢት ላዕለዎትን ታሕተዎትን ባይቶታት ሶማሊያ ፕሬዚደንት እቲ ሃገር ንቀዳማይ ሚኒስትር እቲ ሃገር ናይ ምሻምን ምስጓግን ስልጣን ዝህብ ውሳኔ ዝርከቦም ነቲ ቅዋም ንምምሕያሽ ዝሕግዝ ውሳኔ ኣጽዲቖም። መንግስቲ ፑንትላንድ ነቲ ቅዋም ንምምሕያሽ ዝተወሰደ ውሳኔ እቲ መስርሕ ምምሕያሽ ፌደራላዊ ስርዓት ሃገራዊ ሓድነትን እቲ ሃገር ኣብ ሓደጋ ዝእቱ መንገዲ ስለዝተኻየደ ነቲ ውሳኔ ብትሪ ከም ዝቃወሞ ኣፍሊጡ። ፑንትላንድ ድሕሪ ደጊም ካብ ኣፍልጦ ማእከላይ መንግስቲ ሶማሊያ ወፃእን ረብሓታት ንምግልጋል ኣብ ዝምድናታት ወፃኢ ከም እትዋፈር እውን ገሊጻ ኣላ። ብሓደ ጥሪ 2024 ኢትዮጵያ ምስ ሶማሊላንድ ወደብ ባሕሪ ክትረክብ ዘኽእላ ናይ ምርዳእ ስምምዕ ከም ዝተፈራረመትን ኣብኡ ሓይሊ ባሕሪ ከተቃውም ከም ትደልን ምግላጻ እውን ይዝከር። ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ ኣሕመድን ፕሬዚደንት ሶማሊላንድ ሙሳ ቢሂ ዓብዲን ኣብ ኣዲስ ኣበባ ዝተኻየደ ስነ ስርዓት ነቲ ዘይቅያድ መዘክር ምርዳእ ፈሪሞም እዮም። መሰረት እዚ ስምምዕ ኢትዮጵያ ካብ ሶማሊላንድ 20 ኪሎ ሜትር ወደብ ክትረክብ እያ። ሶማሊላንድ ድማ ካብ መንገዲ ኣየር ኢትዮጵያ ወይ ኢትዮ ቴሌኮም ዝተወሰነ ብጽሕት ከም እትረክብ መንግስቲ ገሊጹ። ነዚ ስምምዕ ስዒቡ ህጹጽ ኣኼባ ዘካየደት ሶማሊያ እቲ ስምምዕ ፍጹም ቅቡልነት የብሉን ክትብል ነጺጋቶ።
ውድብ ሕብረት ሃገራት ይኹን ሕብረት ኣፍሪቃ ኣፍልቆ ዝተዋህባ ሶማሊላንድ ካብ ኢትዮጵያ ወግዓዊ ኣፍልጦ ክትረክብ ትኽእል ዝብል ሓሳብ እኳ እንተቐረበ ክሳብ ሕጂ ብወግዓ ዝተባህለ ነገር የለን። ንሶማሊላንድ ከም ኣካል ግዛታት ተቆፅራ ሶማልያ ብቀዳማይ ሚኒስትር አብይን ፕሬዚደንት ሙሴ ቢሂን ዝተኸተመ ስምምዕ ብምቅዋም ኣምባሳደራ ካብ ኣዲስ ኣበባ ምስሓባ ዝዝከር እዩ።